نهدي هذه الأنشودة إلى شهداء سبايكر. ظلت بصورهم ما نعرف خبرهم، راحوا من ايدينا شقد بجينا وما يرجعون، والعشنا بهواهم أذونا في جفاهم، والعشنا بهواهم أذونا بجفاهم، راحوا من ايدينا شقد بجينا وما يرجعون. وصلنا على نهاية الأنشودة، أرجو أن نالت إعجابكم. لا تنسوا دعم القناة وتفعيل جرس التنبيهات. في أمان الله.